مشهور منهنجو قومي گيت آهي، مون کي دوستن فرمائش ڪئي آهي. زاهد سولنگي، ڪريم بشڪ بوزدار دبئي کان. محرم ملاح، ضامن سولنگي، جمن سولنگي، منظور ملاح، خالد سولنگي ۽ حاڪم سولنگي، سڄڻ سولنگي. غلام سرور خاصخيلي، فرمائش آهي طالب خاصخيلي، ماجد خاصخيلي، علي گوهر ٻگهيو ۽ دل ٻگهيو. الله بچائي ملاح جي فرمائش آهي هن ڪلام ۾. بس بابا ٿي وئي ڪري ڇڏي فرمائش وري ويڊيو ڀري ويڊيو عمر تان ڀري جليبي هو ربنواز سولنگي عبدالرحمان سولنگي جمن خان جي فرمائش آهي ادا هليا ويڊيو ڀر با هليا ادا هليا ويڊيو ڀر ويڊيو ڪان ڪئي هاڻي چوان فرمائش ادا فرمائش خاص هن ڪلام جي لاء زاهد سولنگي ڪريم بشڪ بوزدار دبئي وارو مهرباني. هتي مڙئي فرمائش جو رواج گهڻو آهي ۽ مون کي هتان دوستن فرمائش جي لاء گهرايو آهي، ڳائڻ جي لاء ڪونه گهرايو آهي. پيراڻو ملاح ۽ گلزار ملاح، شاعر گلاب ملاح، رفيق سولنگي، نياز حسين ملاح، بچايو ملاح. اسان جو دوست فنڪار غلام حسين عمراڻي صاحب جو هڪڙو وڊيو مون ڏٺو، ان ۾ ان بدن سان ناراض ٿي پيو آهي. اهو چئي ڇا ٿو ته بابا توهان مون کي گهرايو فرماسي جي لاء، مان ڳايان ڇو؟ يڪتارو ڏکي ۽ ائين ويهي رهيو. بابا جن جا نالا آهن سڀئي مون کي نالا ڏيو، مان ڳائڻ ته آيو ڪونه ڪونه، مان توهان جا نالا وٺڻ آيو آهيان، مان صرف نالا توهان جا وٺندس بس. مهرباني. اچ ته تنهنجي اوٽ اسين ڏاڍن کي ڏاري وجهون. نعره حيدري. مهرباني سڀني دوستن جون.